السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، میں اس ٹائم اک نجی ہوٹلے بیٹھا ہاں، انہاں نال گل بات کرنے ہاں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، اللہ کا شکر۔ اچھا جناب، سب تو پہلے میں معذرت کرنا جناب کی کہ میں کل گوجرانوالہ گیا ساں، تساں نا میں کل موقف نہ گھنی چکیا۔ اس نی وجہ اے ہے کہ میں اج دور ساں، تے لہذا تساں اپنا سب تو پہلے تعارف کرو، کیا ناں تساں نا؟ ماڑا ناں ثقلین مشتاق، میں پنیام تو آیا۔ جی۔ پنیام رہنا آیا۔ جی۔ تے واقعہ اے پیش آیا کہ اساں پرسوں گئے آں شکار۔ جی۔ تے ساڑے کتے ہوئی گئے دو زخمی۔ جی۔ اساں جناب ڈاکٹر ہوراں فون کیتا، اساں آخیا کتیاں ٹانکے لانے۔ انہاں آخیا جی ماڑے کول سامان ہی کوئی نہیں۔ کہڑے ڈاکٹر صاحب کی فون کیتا سی؟ ڈاکٹر حبیب صاحب جیہڑے پنیام ہسپتال دے خانہ چ ہونے۔ جی۔ انہاں جی ماڑے کول سامان ہی کوئی نہیں۔ جی۔ تے فیر انہاں دوبارہ اساں ملے، انہاں جی تساں کم اے کرو، سامان ملی گیا، تساں اچھو تے ٹانکے لائی دیساں۔ جی۔ اساں کتے انہاں نے ہسپتال وچ کھڑے توڑ۔ توڑ کھڑے تساں؟ توڑ کھڑے، نہ انہاں بلایا نہ کچھ، اساں توڑ انہاں ہسپتال کتے کھڑے۔ ٹھیک۔ اتھا کتے پہنچائی، انہاں جناب عالی کم اے کیتا، کتے لائے ٹانکے۔ جی۔ چار چار ٹانکے لگے دوواں کتیاں کی۔ جی۔ تے اس تو بعد انہاں اساں انہاں دوواں ٹانکے زخم صاف ہی کونی کیتے۔ زخم صاف ہی کوئی، ٹانکے ویسے لگی گئے۔ صاف کیتے بغیر انہاں ٹانکے لائے۔ جی۔ ٹانکے لائی گئے۔ اس تو بعد انہاں جناب عالی 2000 روپیہ گھندا ساڑے کولوں۔ 2000 روپیہ گھندا؟ 2000 روپیہ ٹانکے، سرکاری ڈاکٹر ہونے نا کہ 2000 روپیہ کیسے نہ بننا؟ سو جناب، کیڑا بندہ گواہ 2000 روپیہ گھندا؟ اے بندہ میں نال گواہ آ، جے آپ موقع موجود سی۔ تساں سامنے 2000 روپیہ گھندا؟ تساں اے الفاظ آخنے 2000 روپیہ ڈاکٹر صاحب گھندا؟ 2000 کیسا گھندا یارا؟ ٹانکے لے سا۔ 2000 روپیہ انہاں گھندا ٹانکے لانے دے، کیونکہ حالانکہ او سرکاری ڈاکٹر ہیں، انہاں نے کوئی فیس نہیں بننی۔ ٹھیک ہے، تے او ٹیکہ سیکا جیہڑا آندا سی، او ٹیکہ انہاں لایا بے ہوش کرنے والا پہلے۔ جی۔ اک اک سی سی دوواں کتیاں لایا نے بے ہوش کرنے والا۔ جی۔ اس تو بعد اک ٹیکہ بھریا نے ادھی سرنج، او وی جیہڑی دوواں کتیاں کی ماس والے نے لائی ہے نے۔ جی۔ تقریباً سارا سامان زیادہ زیادہ 400-500 بتا، زیادہ سامان کوئی نہیں ہے۔ چلو، اک منٹ میں نا، چلو، 1000 نہ ہوئی گیا، اک منٹ مثال دینا میں، میکی تے پتہ نہیں جی سچی گل بنی، چلو، اک منٹ سمجھنے کہ 1000 روپے نہ ہوئی گیا۔ بالکل۔ اگر 1000 روپیہ فیر انہاں فالتو نہیں گھننا چاہیے، انہاں کم سی، انہاں جاب سی۔ ہاں، اگر تو ہسپتال کھڑے، انہاں بلایا بھی نہیں، انہاں تیل نا خرچ بھی نہیں ہویا۔ ٹھیک۔ تے جناب، تساں کیا بانا چاہنے ہو؟ سرکار، اے بہت زیادتی ہے، کیونکہ اساں پنیام وچ اک سرکاری حیوانات نا دفتر بنتے آ۔ جی۔ اتھا اک ڈاکٹر بہنا، اک پیون بہنا، ٹھیک ہے، دو بندے سرکاری ملازم ہن، ٹھیک ہے، اساں عوام ٹیکس دینے آں، تے اسی کیا اساں کی اس گل اپنا کہ اساں نا کوئی جانور اگر بیمار شمار ہونا، سرکاری بندہ اساں بلانے آں، تے اس نی ڈیوٹی ہے کہ اچھنا، کم از کم جے کوئی دوائی شوائی اگر چاہینی ہے تے باہروں اساں گھنی اچھساں۔ نہ کہ فیس جیہڑی کوئی جائز بننی ہے سرکاری طور پر، اساں خالی او ادا کراں۔ ٹھیک۔ نہ کہ اساں مطلب کہ ہن اس کہ مڑے نے کتے یعنی کہ دو ٹانکے یا چار لگے نا، تے 2000 روپیہ تے ناجائز ہے۔ صحیح گل ہے۔ سو کیا بن جانے جی؟ اچھا جناب، تساں دسو، چاہنے کیا سو؟ اساں اے چاہنے کہ اس نا ازالہ ہونا چاہیے نا۔ جی۔ اساں چلو اوکھا سوکھا کس طرح 2000 روپیہ دئی اوڑیا۔ جی۔ پر ہور غریب بندے کس طرح دیسن؟ صحیح گل ہے۔ آئے روز اس نا یہ معمول ہے۔ ہن تساں بانے مقصد اے ہے، انکوائری بھی ہونی چاہیے۔ ہونی چاہیے۔ 2000 روپیہ کس طرح گھندا رہے؟ دین نا ثبوت دین، کس طرح 2000 روپیہ بننا ہے؟ ٹھیک۔ چلو ناظرین، ہن میں گزارش اتنی کرنا محکمہ کی کہ اس نے بارے مکمل انکوائری کری کے انہیں پیسے واپس دیاں۔ انہاں نی زبانی اے ہے ناظرین، زیادہ زیادہ 500-600 نا، لیکن میں ناظرین چلو آخیا چلو 1000 روپیہ ہو جانا۔ مثال کے طور پر اگر 1000 روپے نی چیزاں، اساں 1000 روپے نا فالتو نہیں گھننا چاہیے۔ تے باقی ہور تساں کوئی میسج دینا چاہنے ہو؟ ہور کوئی خاص نہیں، بس یہ ہے کہ اس نا ازالہ کیتا جائے، اس نا کوئی حل کیتا جائے۔ میں کہ اساں تو چلو الحمدللہ، اللہ نا شکر ہے کہ ٹھیک ہے، اساں تساں کول آئے ہاں۔ جی۔ اساں کی تے 1000، 2000 نال فرق نہیں پینا۔ جی۔ اساں نے ایک تساں کی انٹرویو دینا مقصد اے سی کہ اس پنیام وچ بہت سارے اسی کہ غریب آدمی بھی ہیں، لیکن انہاں نا کیا بنسی؟ صحیح گل ہے۔ کوئی بندہ یعنی کہ 2000 نہیں دے سکنا، 3000 نہیں دے سکنا۔ جی۔ تے سرکاری ادارہ ہونے مقصد یہ ہونا کہ اے اگلا بندہ یعنی کہ غریب آدمی نا تحفظ ہوئے۔ صحیح گل ہے، مہربانی۔ اچھا جی۔ حالانکہ اساں انہیں ہسپتال گئے ہاں تے 2000 روپیہ انہاں فیس گھندی ہے۔ جی۔ جے اگر انہیں اسے گھر بلاں، پھر تے 3-4 ہزار بنسی۔ صحیح گل ہے۔ اچھا، ہن ہسپتال جانے 2000 ہے، گھر بلانے تے دگنی ہوسی پھر انہاں نی۔ اچھا، ہن گل ماڑی آخری ہے، اے میں ویڈیو کٹی کدے نہیں، کوئی لائی ہونا کٹی کدے نہیں۔ سو ہوش آواز نال انٹرویو دی رہے ہو۔ کٹنے ضرورت نہیں، ہوش آواز نال۔ ٹھیک ہے جناب، 2000 روپے گھندا، پھر میں پوچھن لگا، 2000 روپے گھندا ہونا؟ گھندا جی۔ چلو ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ اس نے بارے مکمل انکوائری ہونی چاہیے ہے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے، دسنے توفیق فرمائے۔ آمین ثم آمین۔